بسم اللہ الرحمن الرحیم. سیدھا کرو، شدہ رکھو، شدہ. نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد. بات سنی ہے نا بھائی، آپ حضرات نے اسی طرح سے عمل کرنا ہے اور اپنے 24 گھنٹے کے نظام بنا کر ان عملوں کو کرنا ہے. دراصل یہ ساری محنت اور ساری کوششیں اور سارے اعمال اس لیے ہے تاکہ دعا میں قوت پیدا ہو. دعا اصل چیز ہے. اگر کسی کو دعا مل گئی، دعا کی قبولیت مل گئی، تو پھر دنیا آخرت کی کامیابی مل گئی ان کو. اس لیے کہ اللہ تعالیٰ قدرت والے ہیں. اللہ کے خزانے کبھی نہ ختم ہونے والا ہے. ایسے خزانے کے مالک ہیں. ہماری تمام ضروریات دنیا آخرت کی اور ساری چیزیں جو بھی ہماری ضرورت ہے وہ سب اللہ سے مانگنا ہے. اور اللہ تعالیٰ قدرت والے ہیں، ہر چیز پر قادر ہے. جو مانگے بندہ وہ اللہ عطا کرنے پر قادر ہے. باقی اللہ کا دستور یہ ہے، دنیا میں جو چیز مانگی جاتی ہے اگر وہ بندے کے لیے مصلحت اور خیر کی چیز ہوتی تو اللہ تعالیٰ عطا فرماتے ہیں. اور اگر بندہ ایسی چیز مانگتا ہے جو اس کے لیے نقصان دہ ہے تو دعا کو اللہ تعالیٰ قبول کرتے ہیں، لیکن اس کو جمع کر کے رکھتے ہیں. آخرت میں اس دعا کے نتیجے اللہ تعالیٰ انعامات دیں گے اور یاد دلائیں گے کہ تم سے دعا مانگنے کو کہا گیا تھا، تم نے دعا مانگی تھی. وہ کہیں گے کہ ہاں اے اللہ، ہم نے بہت ساری چیزیں دعا میں مانگی تھی. کچھ تم کو مل گیا؟ ہاں مل گیا. کچھ نہیں ملا؟ نہیں ملا. لو آج جو تم کو دنیا میں نہیں ملی وہ آج تم کو دیا جائے گا، اور آخرت میں اللہ تعالیٰ کے انعامات کا دروازہ کھول دیا جائے گا. اس لیے میرے محترم دوست اور بزرگوں، یہ سارے محنت جو ہے وہ دعا میں قوت پیدا کرنے کے لیے. اصل میں ان محنتوں کے ذریعے سے اللہ سے تعلق قائم ہوتا ہے. ایمان کے ذریعے سے اللہ سے تعلق قائم ہوتا ہے اور اعمال کے ذریعے سے اس تعلق میں قوت پیدا ہوتا ہے. بندہ قریب سے قریب تر ہوتا جاتا ہے اللہ تعالیٰ کے. تو جو جتنا قریب ہوتا ہے اتنا ہی اللہ سے دعا جو چیز مانگتے ہیں وہ اللہ کر دیتے ہیں. اس لیے بھائی ان ساری محنتوں کو کرنا اور پھر دعا مانگنا ہے. اب یہ ہے کہ 3 دن تک آپ یہاں ٹھہرے، باتیں سنی اور محنت کے لیے آمادہ ہوئے، نیتیں کی. اللہ تعالیٰ سے اب مانگنے کا وقت ہے. لہذا خوب اپنے دل کو اللہ کی طرف متوجہ کر کے اللہ تعالیٰ سے مانگے. انشاءاللہ اللہ تعالیٰ ہر چیز کے دینے پر قدرت رکھتے ہیں اور اللہ کے خزانہ بھرا ہوا ہے، کبھی ختم نہیں ہوتا، کبھی ختم نہیں ہوتا. ٹھیک ہے نا بھائی؟ درود شریف پڑھ لیں. اللهم انت السلام ومنك السلام، تباركت يا ذا الجلال والإكرام، يا حي يا قيوم، يا حي يا قيوم، يا حي يا قيوم، برحمتك نستغيث، برحمتك نستغيث. اللهم لك الحمد كله ولك الملك كله، بيدك الخير كله، وإليك يرجع الأمر كله، علانيته وسره.
لك الحمد إنك على كل شيء قدير. يا حنان يا منان يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام. فلله الحمد رب السماوات ورب الأرض رب العالمين، وله الكبرياء في السماوات والأرض وهو العزيز الحكيم. وهو الله لا إله إلا هو، له الحمد في الأولى والآخرة وله الحكم وإليه ترجعون. اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم إنا نسألك بأننا نشهد أنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. جزا الله عنا محمدا بما هو أهله. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم مغفرتك أوسع من ذنوبنا ورحمتك أرجى عندنا من أعمالنا. ربنا اغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به. واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة ولا تخزنا يوم القيامة ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم عافنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة. اللهم عافنا من كل بلاء الدنيا وعذاب الآخرة. اللهم اهدنا واهد بنا واهد الناس جميعا. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم آت نفوسنا تقواها وزكها وأنت خير من زكاها أنت وليها ومولاها. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور نفوسنا ومن سيئات أعمالنا. اللهم أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين، فإنك إن تكلنا إلى أنفسنا تكلنا إلى ضعف وعورة وذنب وخطيئة. اللهم إننا ضعفاء فقو في رضاك ضعفنا وخذ إلى الخير بنواصينا واجعل الإسلام منتهى رضائنا. اللهم
خذ إلى الخير بنواصينا واجعل الإسلام منتهى رضائنا. اللهم اشرح صدورنا للإسلام، اللهم اشرح صدورنا للإسلام. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين. اللهم اجعلنا هداة مهديين غير ضالين ولا مضلين. يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. يا مصرف القلوب صرف قلوبنا على طاعتك. اللهم إن قلوبنا ونواصينا وجوارحنا بيدك، لم تملكنا منها شيئا، فإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا، فكن أنت ولينا، فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم اهدنا الصراط المستقيم، اللهم اهدنا الصراط المستقيم، اللهم اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. اللهم لا سهل إلا ما جعلته سهلا، وأنت تجعل الحزن سهلا إذا شئت. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم، والحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته يا أرحم الراحمين، ولا هما إلا فرجته، ولا كربا إلا نفسته، ولا مرضا إلا شفيته وعافيته، ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين، يا أرحم الراحمين، يا أرحم الراحمين. اللهم التف بنا في تيسير كل عسير، فإن تيسير كل عسير عليك يسير. ونسألك اليسر والمعافاة في الدنيا والآخرة، ونسألك اليسر والمعافاة في الدنيا والآخرة، ونسألك اليسر والمعافاة في الدنيا والآخرة. اللهم إنا نعوذ بك من عذاب جهنم، ونعوذ بك من عذاب القبر، ونعوذ بك من فتنة المحيا والممات، ونعوذ بك من فتنة المسيح الدجال. اللهم إنا نسألك رضاك والجنة، ونعوذ بك من سخطك والنار، ونعوذ بك من سخطك والنار. اللهم قنا عذابك يوم تبعث عبادك. اللهم أظلنا يوم لا ظل إلا ظل عرشك. اللهم اسقنا من حوض نبيك شربة هنيئة مريئة لا نزمه بعدها أبدا. اللهم حاسبنا حسابا يسيرا. اللهم أدخلنا الجنة بغير حساب. اللهم أدخلنا الجنة بغير حساب. اللهم أدخلنا الجنة بغير حساب. اللهم أدخلنا الجنة بغير حساب يا أرحم الراحمين. اللهم انصر الإسلام وأنصاره، وأذل الشرك وأشراره. اللهم انصر الإسلام وأنصاره، وأذل الشرك وأشراره. اللهم انصر الإسلام وأنصاره، وأذل الشرك وأشراره. اللهم وفقنا لما تحب وترضى، اللهم وفقنا لما تحب وترضى، واجعل آخرتنا خيرا من الأولى، واجعل آخرتنا خيرا من الأولى. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم، واجعلنا منهم، واجعلنا منهم. اللهم إنا نسألك من الخير كله عاجله وآجله ما علمنا منه ما لم نعلم، ونعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمنا منه ما لم نعلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اے اللہ مجھے زندگی گناہ خطا کے معاف فرما. اے اللہ
আমরা গুনাহগার, খাতাকার, সিয়াকার। আল্লাহ আমাদের গুনাহকে আপনি মাফ করে দেন। আল্লাহ আমাদেরকে আমাদের গুনাহের কারণে আযাব দিয়েন না। আল্লাহ আপনি আমাদেরকে পুরা পুরা মাফ করে দেন। আল্লাহ কোনো গুনাহ ছাড়েন না, সব গুনাহই আপনি মাফ করে দেন। আল্লাহ আপনার ওয়াসিউল মাগফিরা, আল্লাহ আপনার মাগফিরাত আমাদের গুনার চেয়ে অনেক বেশি। আল্লাহ আপনি আমাদের গুনাহগুলিকে মাফ করে দেন। আল্লাহ পুরা উম্মতের গুনাহকে মাফ করে দেন। সমস্ত মুমিনিন, মুমিনাত, মুসলিমিন, মুসলিমাত, আল্লাহ জিন্দা মুর্দা সকলকে আপনি মাফ করে দেন। আল্লাহ ইমানের হাকিকত ও কামাল নসিব করে দেন। আল্লাহ ইমানি সিফাত নসিব করে দেন। আল্লাহ ইমানের সঙ্গে খাতেমা নসিব করে দেন। আল্লাহ ইমানের সঙ্গে খাতেমা নসিব করে দেন। আল্লাহ ইমানের সঙ্গে খাতেমা নসিব করে দেন। আল্লাহ মৌত মা বাদাল মৌতের মধ্যে বরকত মুকদ্দর করে দেন। আল্লাহ সুন্নত वाली जिंदगी शौक नसीब করে দেন। আল্লাহ সুন্নত के दुनियाতে जिंदा করে দেন। আল্লাহ আপনার হাবিবের সুন্নত की जिंदा করে দেন। আল্লাহ আমাদেরকে সুন্নত वाली जिंदगी नसीब করে দেন। আল্লাহ খুশু वाली নামাজ नसीब করে দেন। আল্লাহ খুশু वाली নামাজ नसीब করে দেন। আল্লাহ খুশু वाली নামাজ नसीब করে দেন। আল্লাহ ফরাইজ কে আদায় করার তৌফিক নসিব করে দেন। আল্লাহ আল্লাহ ফরাইজের সমস্ত কোতাহিকে আপনি মাফ করে দেন। নামাজের মধ্যে যত কোতাহি হয়েছে সব মাফ করে দেন। আল্লাহ রোজার মধ্যে যত কোতাহি হয়েছে মাফ করে দেন। আল্লাহ হজে যত কোতাহি হয়েছে মাফ করে দেন। আল্লাহ যাকাত আদায় করতে যত কোতাহি হয়েছে মাফ করে দেন। আল্লাহ ইলমে নাফে নসিব করে দেন। আল্লাহ জাহালাতকে আমাদের দূর করে দেন। আল্লাহ ইলমে নাফে নসিব করে দেন। জাহালাতকে দূর করে দেন। আল্লাহ जिक्र ध्यान नसीब करे देन। गफलत के दूर करे देन। अल्लाह जिक्र ध्यान नसीब करे देन। अल्लाह गफलत के दूर करे देन। अल्लाह हुस्न अखलाक नसीब करे देन। अल्लाह हुस्न अखलाक के जिंदा करे देन। अल्लाह हुस्न अखलाक नसीब करे देन। शमाइल द्वारा आरस्ता फरमान। अल्लाह रज़ाइल থেকে पाक फरमान। अल्लाह मुसलमाনের जान माल आबरू इज्जतेর হেফাজত फरमान। মুসলমানের মুলকের হেফাজত फरमान। মুসলমানের মুলকের হেফাজত फरमान। মুসলমানের ईमान आमाल अखलाकेर हेफाजत फरमान। अल्लाह आपस उल्फत व मोहब्बत कायम फरमान। अल्लाह इत्तिफाक व इत्तिहाद कायम फरमान। अल्लाह तफर्रुक व तशत्तुत के ख़त्म फरमान। झगड़ा विवाद मारामारी हानाहानी के ख़त्म फरमान। अल्लाह इखलास दौलत नसीब फरमान। दुनिया तलबी खुद गर्जी रियाकारी के माफ़ फरमान। अल्लाह दावत वाला काम के पूरा आलम में मुझे जिंदा फरमान। पूरा उम्मत के दावत वाला कदर पे मुज्तमे फरमान। अल्लाह पूरा उम्मत के दावत वाला कदर पे मुज्तमे फरमान। अल्लाह एक समस्त रुकावट के दूर फरमान। अल्लाह काम के हिफाजत फरमान। अल्लाह काम करने वाला दिल के हिफाजत फरमान। अल्लाह कामिल मराकज़ गुली के हिफाजत फरमान। अल्लाह আমাদের जोड़ के भरपूर कामयाब फरमान। अल्लाह अल्लाह सारा आलमेर जन्य बाइस रुश्द व हिदायत बनान। अल्लाह আমাদের जमा हवा के कबूल फरमान। अल्लाह আমাদের जुदा हवा के कबूल फरमान। अल्लाह सब रकमेर खैर আমাদেরকে नसीब फरमान। अल्लाह सब रकमेर शर থেকে আমাদেরকে হেফাজত फरमान। अल्लाह सब रकमेर शर থেকে আমাদের হেফাজত फरमान। अल्लाह हर शरीर शरारत থেকে হেফাজত फरमान। अल्लाह हर फितना থেকে হেফাজত फरमान। अल्लाह हर फितना থেকে হেফাজত फरमान। अल्लाह हक़ कलमा के बुलंद फरमान। अल्लाह बातिल कलमा के नीचा फरमान। अल्लाह बातिल स्कीम के फेल फरमान। अल्लाह बातिल स्कीम के बातिल विरुद्ध व्यवहार फरमान। अल्लाह बातिल सब रास्ता के बंद करे देन। अल्लाह हक़ सब रास्ता के खुले देन। अल्लाह हक़ सब रास्ता के खुले देन। अल्लाह हक़ वालदर मदद फरमान। गैबी ताईद शामिल हाल फरमान। अल्लाह कदम कदम नुसरत फरमान। अल्लाह सहूलत युस्र मामला फरमान। अल्लाह फजल करम मामला फरमान। अल्लाह आफियत मामला फरमान। अल्लाह যারা আমাদের কাছে দোয়ার জন্য বলছে লিখছে আশা করে अल्लाह তাদের সমস্ত জায়েজ হাজাত के पूरा फरमान। परेशान हाजिर परेशानी के दूर फरमान। अल्लाह बीमारদের के शिफाए कामिल आजिला नसीब फरमान। अल्लाह যারা করজে আটকা আছে তাদের গায়েব থেকে করজদায়ী सूरत पैदा फरमान।
اے اللہ ناحق مقدمہ اٹکا سے تدر خلاصی نصیب فرمان اے اللہ بے اولاد دے کے نیک اولاد نصیب فرمان بے روزگار دے کے حلال روزگار نصیب فرمان اے اللہ بے شادی شدہ چلے میدے شادی انتظام فرمان اے اللہ ہمارے دعا کے محض اپنا مہربانی ذرا قبول فرمان سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. سارے حضرات تشریف رکھیں. جو جماعتیں اللہ کی راہ میں نکلنے والی ہے ان کا مصافحہ ہوگا. سارے حضرات سے گزارش ہے باادب ابھی سب تشریف رکھیں. انشاءاللہ مصافحہ کا ترتیب بتایا جائے گا آپ سے. پھر ہم انشاءاللہ ادب کے ساتھ آہستہ آہستہ مصافحہ کریں گے. حضرت بیمار ہیں تھوڑی دیر مصافحہ کریں گے اس لیے ادھر سے پہلے آنا شروع کریں. باقی سارے ساتھی تشریف رکھیں. ادھر سے آنا شروع کریں. মাথা লাগবে